بلوچ صاحب. اما دنز و مجند آسمان گبارند، اما دنز و مجند آسمان گبارند، پریشان رنگ و زنشک تار پتارند، منی روچم شپند سیاہند تہارند، شپے جستان مکن چیال زارند، ایالند چون گشین آزاتن آزاد. بسم اللہ الرحمن الرحیم. نوشکینہ باحیائنگا غیورنگا غریبنگا ولی غیرت مندنگا ننا پیوریشیک نوجواناک مزدور کاراک محنت کشاک طالب علماک ریڈی باناک رکشہ والاک یہ کل اینون دا شرف مندنگا مجلس تے ارا عزت تو شرف انہنے تسورے تیرے ساڑی کرے رے نما شکریہ ادا کیوا کہ نم بغیر ایسے لالچ سے ان بغیر ایسے غرض سے ان بلا خوف اینو داڑے تیرے ساڑی کرے رے. کل مستین میں انہ سوال کیوا کہ دا الیکشن کی مرحلہ کی گدریں گٹھے بیننگ انہ دی کے مختلف امیدوارہ تنا الیکشن اخراجات آتے کے مختلف ذرائع تن کروڑا روپی تک کی بندوبست کریں ہو اور وہ اسی چنکو کارنر میٹنگ نہ خاطر ہے کہ وہ تیجی کرے 20 بندق 50 بندق طولوں کو لکھ روپی خرچ کرنے گے تھے وہ این میں دا پاوا کہ اراز دے اندہ الیکشن شروع مسئلے تن اینو اس کا نوشکی نہ اسی بندق از بش مرے کنن او دے او نہ اوٹن خاطرن اسی کھپ پسچانتی سنن نم کرے نما مجرمون ننے گوڑا الیکشن کرنے نا تنا دا غریبنگا مخلوق نے گوڑا نمائندگی کرنے نا اچھو کسف ارا بندہ یا ارا امیدوار ارا نمائندہ سیاست تے ووٹو الیکشن ہے بعض جاگتو نن بنینا پارک میراس داوڑا فیلم بعض پارک کاروبار سمجھانو تا کاروبار دو نفق کاروبار چکڑاس قائدہ و قانون رہے وہ دنی ایسے پیکیج قبول کیسا نفع و نقصان تی قبول کیسا تھا دا کاروبار دا لاٹری سے دا سودن کاروبار سے سودت کرے کس کرے نقصان برداشت کا پک صرف اور صرف وہ جو فائدہ ہے دا میراث صفت دا کرے جاگیر جوڑ کرنے گانے میراث تو امود کی میراث سے بزگڑے گا چارک ملے میراث تو امود میراث کرے مستحق کرے زکاة ملے دا کرے نو تو مکان سے نہ دکان نہ سے نہ پٹا کہ تن کے ای کرے سیت مندوچ کرے کنائے دا سیٹ کنے ہم پت کنا مارنا ہے اوڑم پت کرے کنا نواسنا ہے دا سلسلہ انن نسل در نسل ان سکے نی بس برک نی نا چنا نا نواسا کن کی اور شخصا کا وہ بس نوا کارم دا دے نواز مداری دا دے اور بدقسمتی ہیں دا کل تمام کرے سلسلہ دا تمام دندگات ذمہ دارنگا مذہبی قومی پارٹی تا کرے جنڈا تا شیفے منیں گے چھو نن تو داخت ہے جنڈا سے نسیر سائے کرے جلسہ کرنے گے فن احترام تمام لیڈرات کے نا احترام تمام سیاسی جماعتات کے نا تمام سیاسی پارٹی تا جنڈا تا احترام کے نا لیکن اینو صرف تنا الیکشن نخاطرن
دا نوجوان کی خواننگ اچھے ہو تعلیم حاصل کرنے اچھے ہو باوا وقت مزدوری کرنے اچھے ہو وہ افتا رائے تبدیل کرنے میں خاطر ہے بزور طاقت لالچ نسی ہے وہ افتا دا آسرت ننگی نم اندازہ خلقوں کی نو پورا بلوچستان نا اراخت سالانہ بجٹ کی چھوڑ مرے تک ووٹ زیادہ پورا بلوچستان ہے مجھ 1000 کرے بندہ کی کرے ملازمت نہ گنجائش رکھیں گے کتاب بازی بلوچستان تھے نن مختلف ڈپارٹمنٹ آتے تھے چپراسی انتلیس کرے ٹیچر اسکان یا ایلو انتس کی کرے سرکاری کرے ملازمت تا کو نن بلوچستان تھے مجھ 1000 بندہ کی ملازمت تے تو لیکن حد دادے کہ اسی ذلت کرے 15,000 بندگی کرے وفت باوا آتے وفت پیوری شیتے کہ باوا تا کرے روزانہ کننگٹے ریفنگی تا تولیفنگی تا پہ داباز تینا ووٹے ناماری دابازی لیویسٹ تکوا ناماری دابازی چوکیدار تکوا یہ ایوانات تکوا تا زراعت تکوا تا 15,000 بندگی لڑوش تکوا 15,000 بندگا ناس رکھے ہو کہ دعوازی کرے ووٹ مرے میر صاحب سردار صاحب کرے کامیاب مرے گوڑا کھنا مارے نوکری سے تھے کھنا دا پیری تھی کھنا اڈک مچی ڈگا رہتا میرے باسر لیکن میں دا پانے خواہ کہ انہا کرے گزشتہ 30 سال اٹھے انہا کرے نسل در نسل کرے ورنہ کرے تعلیم یافتہ انگا انہا آسر اٹھے پیر مرسو 10 سال اٹھے کرے وہ سانگ کرے نو برام کمپسا یا پیر مریرا رشتہ کمپسا انہا کننا نوشکین نوجوانات تعلیم یافتہ انگا دا کن کرے تنا وطن اللي را تنا سرزمین اللي را تنا وطن وسائلات اللي را سائندک کو ریکورڈی کی لغت کرسا یا تنا جنن کرے بحر بلوچی تنا سمندری کرے لانچ آتے چھے دادی کرے پار کرے کارے یار کانا یوروپے بلکہ ایڑے ننا زندگی ٹھیک مرے بعض اوقات کشتی کلچی مرے را امور سمندر چغرک مرے را بعض اوقات کرے دا کارا مزدوری کہ امیر ایران نسومت کرے پاچی مرے را بعض اوقات دا کارا ڈریورہ لوت آتے تھے چھول آتے تھے کرے چھول مرے را کرے امور سہیت را باوا انتظارے روچہ تھے باسنی تے تھے یخا تے تھے عید سرمفسا لیکن تنا کرے وطن کرے وسائلات کرے نامرادو انا وطن نمنداز خلبو کہ دارے اگر پیرو بندگ مروئے سلوک مرور تولوک مرور 50 سال مستسکان 7 سال مستسکان عرب آتا مخلوق بس سکا بلوچستان ہے پنڈنگ کی بس سکا بدوک بسورا امو عرب آتا ملکات صرف اسی وسائل سے صرف اور صرف کرے تنا کرے تھیلن وسائلن اینو کرے ننا کرے چھوک انگا ورنہ کارا اننگا چھو کرے عربستان ہے وہ کرے ڈریوری کرنے گا چھو مزدوری کرنے گا چھو وہ چھوافر افتا یہ تا برداشت کے رہا دکھات برداشت کے رہا اسی تنا تھیلن وجان علماء بلوچستان چھے ارا وسائل افا داخل سمندر اس بلوچستان چھرے کہ افغانستان چھے سمندر افنو اندازہ خلبو پورا ملک سے سمندر اف افغانستان ہے بلوچستان سمندر اور داخل گہراؤ اور داخل صاف سمندر سے کہ دانگن روس ہم کرے تنے کرے لوچ کرے نکتا ایک امریکہ تنے لوچ کرے نکتا ایک چائنا کرے تنا پٹھاتی کشکیں گے کہ کاؤ بلوچستان سمندر سر مرے ہو یہ تنا وطن ہے تنا نوجوانات کرے روزگار ہے اوفت کرے زندگی کرے آسودہ کے ہو داخل بلو کرے اہمیتنا عامل و سمندر سے بلوچستان نا سائندک پروجیکٹ 1970 شروع ہے 1970 ننا کرے بلوچستان نوجوانہ نوشکین نوجوانہ کوڑی چپراسی گریس ہم پسا لکا کروڑا کرے ٹھننا کرے گوک کرے خام مالٹ کرے خیسون تشکلٹے تھامبا تشکلٹے پیشن مننگٹے ہو
अन्ना का करे करे कानवाई चेलरा ते करे नना खन तिलगत करसा नना रोड पर कसा किनिंगटे हो चाइना का यूरोप सर मनिंगटे हो नना करे नौजवान तालीम याफ्ता तना जिंदन वतन मालिक को लेकिन करे साइंदा कटे मुलाजमत हम पसा दाद मिन्नत तस्केरा एद जारी इसकेरा कि करे साइंदा के दा के कार कस्य अगर नौकरी मिले एड़े अन्नो खुराक तनिंगटे होता अन्नो दीर इस्तेमाल करने के हो एक वापस बरे के ओरा ओरा दुरुस्त पसत तुजा कुल पियो मसलो बिका तखलम पुरो दा हालत नना नौजवान था रिकॉर्डिंग ननुम अंदाजा खलिन कपेर के ओरे अखस करे वसाइल रखो के और दा आइनो नफस दा पापेरी की रिकॉर्डिंग न वसाइलात पंजाब न करे गल्लगा को या पम्मगा को करे लंगार करे ता खरर फेरे ता दा तिलाब करे को लेरे ता दुनफक दा लक्का साला ता तेरे डिपॉजिट को लक्का साला ता कई नस्ल दा की किदरेंगानो कई कौम दा की किदरेंगानो दा से करे बलोच कौम करे दाड़े वीदू बाश करने गटे उफ ते किस्मत की पाश मसूर लेकिन दन्ने गटे उत करे बेगाना गट 1952 करे 1952 गन सुई गैस इस्तेमाल मनेंगे चाहिए पाकिस्तान ना कस से मालूम है कि दादी सुई गैस से पारा दाखा तेरम पारा तो कि सुई नहीं रहा काम पेश तमिक डेरा बुट्टी है पेश तमिक पंजाब ना पाकिस्तान ना कौन अगर सर मसुने लेकिन नोशके न करे बलोचिस्तान नवाम करे ओढ़ करे नाउमीद हो नामराद हो लेकिन नना करे अंते नना निमाइंदा बरेरा कि जनाब वोट रखते ना बराबर केस इंशाल्लाह दाबाज ना डगार बोरिंग साले हुआ बिरादरी बटे दा 50,000 फमोर चाव बिस्कोटस के सक ये बरे ओगुड़ चार गप के ना और अमोड़ अगर सद बंदक तू लोगो सद पारा नामारी करी नौकरी से हुआ और टोटल नोशकी न करे मुलाजमत अक्सर हो वो 80 मीटिंग के सद बंदक यास का इतरा लड़ो उनजे मखलूक हासिल अटे उत्कर हमारे दाबाजी नौकरी से मिलेगी यकीन करे दा करे नुआ करे जिंदगी तुम बाजू करने गटे हो जिंदगी तुम नुमा सीयू दो बंदा इलेक्शन है सरी सोल औली कुदे सीयू दो बंदा जांच पड़ताल हम पद अरा करे 10 बर्दारी ना आखिरी दे सक सेंसदा बंदा खनिमता हो करांग ना 19 बंदा आखिरी सरी सोल अच्छा 19 बंदा गन तकरीबन 12 बंदा मुझसे बंदा न करे अक्कटे दूसर मुझसे बंदा अक्कटे अच्छा ओ मुझसे आर मुस्लिंगा बंदा करे सियासी और मजहबी पार्टी तक ताल्लुक तखरा असे पार्टी बलोचिस्तान ने कौमी साइल वसाइल नहीं थे लापता आएगा करे नौजवान तबेगवाएगा करे मखलूक नहीं थे असे पार्टी करे खुदा न डगारे खुदा न करे निजाम नहीं थे शरीयत नाफिज करने नहीं थे करे सोशलिज्म नहीं थे पीपल्स पार्टी ने पिनटे और अमो वार मुस्टिंगा थे कि करे मेहरबान तमफून बस अमो चार दामुनुम दाचार ए न कटतुरबो दाचार ए न कटतुरबो दाचार ए न कटतुरबो पैसा तिनले खर्चा तिनले और ये तन मने जैसे का नुम अटकीर अख्तरजाम बरे नजीर अहमद तुलिफ ने इंशाल्लाह नजीर अहमद तुलिफ परवा का पेरे दसन दिन करे जवाब को सोलो कोड़े सोशल मीडिया ने दौरे नियसी तस्करिस कमेंट्स करिस सब बंदा कर गुजर न खले रहता लेकिन नन ऐनो दाड़े बसुल अवामी इज्तिमा है अवामी करे अदालत बसुल अस अंदुम की ईद में दा पानेंगे ठेओ कि नन ऐनो इसका करे तना दफ्तर न खर्चा तलावा या तना गाड़ी तेल शागान और इनान मुख्तलिफ जगह थे ओफ्तन इलावा असी बंदा अस करे इलेक्शन न रिजल्ट न तेज का बस सब दा पारे कि नहीं करे सद उठ के नहीं 80 रुपये से सुनुस ननुमा मुजरे मुख्तार के वो जो करे 80 उठ के 20,000 रुपये 50,000 रुपये ते नहीं गटे हो नन करे नौजवान आते कि करे से कसर मलिंग न करे ऐद करे न पैमान करे न कि नन इलेक्शन करे सस्ता के ना इलेक्शन करे नौजवान आता तालीम याफ्ता इंदा हुनरमंद नौजवान आते दूजी इतना अराब नगा दाख्ता इलेक्शन करने गटे हो गुज़िश्ता 70 सालन दा एल अफस इलेक्शन ना अगर दा एल मरो सोरक तो नोशकी ना हालत तक बदल में सोरा सिर्फ दाख्ता करे गुड़ा ट्रांसफार्मर ना बोरिंग नहीं बताओ का
انا کن کرے ننا نوشکی نہ اسی بندہ کسی کرے ہیپیٹائٹس مرے یا خدا نہ خواست بگ کپ تسلیر یا پین بیماری سے مرے تا انا کا چندہ کیک انا کا وام کیک گراس تن بہا کیک اگر موٹر سائیکل سراٹ تنے بہا کیک تا ہر فکر دا کا مریض تنے سندن گمبٹ کیر تند کیر تا امیر کائی کلاج کی تند کتا واپس یہ گوڑا اگر زند مون تی تسا کو جتاو گا پسے اگر آہا گوڑا لاش تکیری بڑی بندی گٹھے دا 70 سال اچ کرے نوشکی اسی اسپتال سے نکتا طور اسی اسپتال سے میر گل خان نصیر نہ وقت نا سردار عطا اللہ خان نہ وقت نا مریض اگر داخل کرتا مریض نے ساختو چکتے یارے داکا مرازن کاؤٹ یارے چک بدے کنتا موئی اسپتال میں دالت تھی اسی کالج اسی کرے میر گل خان نصیر نہ سردار عطا اللہ خان نہ وقت نا طالب علم شیف کتابی ہو رہے رہا گھڑ سے چکتی ہو رہے رہا دا ست کرے نرا چک بجے کموئی کالج نا او کرے دا کرے ننا عوامی نمائندہ تا ترجیحات آتی بس پورا بلوچستان ہم پیشن نن کرے مالداری اٹھتے نہ کرے نن ایک ہمیش کرے سپلائی کرے ننا مالدارک اینو ننا مالداری کٹانے ختم مسئلے دان ازی کا سوچیں بیٹھے ننا زمینداری کٹانے ختم مسئلے دان ازی کا سوچیں بیٹھے ننا آس پاس کرے یونین کونسلات کرے علاقہ ٹی کرے انتالت کرے ننا زمینداری نا ننا کرے نوشکین شہر نا انفراسٹرکچر نا بارک تا سوچیں گے بس تین تم کرے انا مہربانک موسی چار گروپ تو رہے نو انا ارو مسلم کا کر چاریں گا دا کھنس پانی گٹے انہوں 20 کروڑ روپی کے خرچ کے الیکشن آتا ہے 20 کروڑ روپی خدا نے پھیلے اگر سی بندہ اس کرے کھائے گا تنا ملک ہے 20 گونی غلط گلنگور گڑا نما 20 تو نقل دوٹی شام ننمو چوک یوریا کا ایک پارا مر کی جنگل امور بولوک امرو بندہ رائی کے پالیسی امور مرے رہا اگر یہ ڈرگ مافیا نے بندہ کارا تو بڑا آسان کرے ننا کرے منشیات نہ کرے ٹریفکنگ کرے آسانی تھی مرے کالج انتے جوڑ کا پسا اسپتال انتے جوڑ کا پسا دا خاطر کالج نے جوڑ منیں گے اسپتال نے جوڑ منیں گے مجھے سال لگی گی اونے بنیاد انتا اونے صفائی فنیشنگ اس کان مجھے سال لگی پہلے تا 50 کروڑ خرچ کے کنے کمیشن نلوئی کنا دوتن کی کنے باز پیسہ ضرورت ہے لہذا 30 کروڑ نہ روڑ اسی ٹوٹ جوڑ مری گی بس لچ چمار لے بائی کا تیلکتا تو آپ سی کرے دیر بس افق کا ایک تا پہ بجائے کرے 50 کروڑ نہ خارج جوڑ کے ہو اسپتال جوڑ کے ہو 30 کروڑ نہ 50 کروڑ نہ روڑ جوڑ کے ہو دا گلی تیچ قاضی آباد نہ قادر آباد نہ جمال آباد نہ مہنگل بادینی جمال دینی نہ اسی ٹوٹے کمیشن آکتم ٹیکس آکتم جوڑ عرفی کرے بنگو بوچھڑا تیر واپس کہا کی دیں گے انتے تاکہ تجیات آتیج کرے ایجوکیشن ہیلتھ لائف سٹاک ایگریکلچر دا ایچ ہوفتا خورتن کی دیں پسا اور یقین تی نما اوٹھا نے طاقت کرے باز بلو طاقت سے دا نما زمیر نے توارے دا نما تن اس تن رغم پیشتا میں کا قرار دین بطریں گے سا پولنگ بوت اٹھے دا وقت ضرور سوچ بو کی تنا وکالت تنا شہادت دیر تنیں گے چھوٹ دا دانا ہے لے دا دانا قابل ہے دا کنا دا کرے امانت نہ دار خیانت کے کپک اگر او دانا امانت خیانت کرنے نہ کرے عزائم تخیمٹے یادا کانی مستقرے بڑا مہربانی کب کرے بجائے کرے بار اسی خسر سے مرے رے اگر اسی بندوس اسی خسر سے مرے اسی خالے سے جاوڑیں گے چلو اولی کوار مرے یا تارمن وجان یا ناپوین وجان آوڑیں گے کلتا خالٹ تھمنے کی اگر واپس ہمو کسر بس ہمو خالٹ آوڑیں گا گردہ دن پارا اگر بار ہمو کسر بس چھڑ ہمو خالٹ آوڑیں گے تمہیں گردہ دن پارا گوڑا عقل مندی دا دے کہ یا تنا کسر بدل کبو یا خالی افگو کسر خسبو دا متکو نگاہ ڈغارک دا سے گوجہ کرینو دا سے نمی پیداوار تفاسا فصل تفاسا بدل کبو دا تبدیلیت بو نوجوانت بیدار کبو مزدور آتے نما اوٹ داڑے اخص کے سلو کرنا نما اوٹ نوشکی نہ کرے 4-5 سردار مرو نما اوٹ اونوٹ برابر ہے نہ رنگر تفر کرے نہ کچھر تفر کرے سردار صاحب نے ووٹ زعفران چلکو کف خیال کے لئے
نئے نواز شریف لکھو کے نواز شریف مسیوات نامل کن وزیر اعظم مسیو نے سے ووٹستا وزن جتم فرق تا دونت کے ووٹنو وزن کرے مانا سے نانا کرے چٹان کسے وہ نا خام خائمیت تتکم کے پہنی تنا ووٹ تفیس انس کروس نا ووٹ ونوٹ برابر نان امیدوار سلو کن کنا مسیوٹ نان نیلو مد مقابل سلو کو اوفتا مسی ایسے ووٹا اور ارکس کی دا کرے 1 مائن 1 ووٹ نہ کرے دا خیالتی سنے یہودی سلام کی ہوا یہودی سلام کی ہوا کہ وہ ار 5 سالم پد نمی دامو کہتے سنے کہ نم بابو تنا رائے نہ اظہار کبو تنا کرے نمائندہ آتے تنا حکومت آتی جوڑ کبو جیسا اگر نن رد کی نا گوڑا دار کرے ننازی ہے شیطان کر غلطی میں کرے تو ننا نشان ریڈی ہے نشان الباز السورة توفق نشان السکا بلو بلو توپ نشان السکا کار موٹر اور کوچ آتا ہو مرسڈیز آتا نشان السکا نن کرے مزدور آتا نشان رفینک نن کرے نوجوان آتا کرے کسرس ملنگ نہ کرے عید کرے نو پیمان کرے نو کہ نن الیکشن کرے سستا کی نا الیکشن کرے نوجوانتا تعلیم یافتہ اندہ اونرمند اندہ نوجوانتا دوچی اتنا عرب اندہ وقت دا وقت الیکشن کرنے گا جو گزشتہ 70 سالن دا ایل افس الیکشن نا اگر دا ایل مرو سورک تو نوشکین حالت تک بدل مسورا صرف دا وقت کرے گوڑا ٹرانسفارمر نا و بورنگ نہیں متاو کا انہا کن کرے ننا نوشکین اسی بندہ کسی کرے ہیپٹائٹس مرے یا خدا نخواست بک کاک تسلیل یا پین بیماری سمرے تا انہا کا چندہ کی انہا کا وام کے گڑاس تن بہا کے تا موٹر سیکل سرات تن بہا کے تا ہر فکر دا کا مریضی تلے سنگن گمبٹ کے تنت کے رتا ہمیں رکھا علاج کے تنکتا واپسی یہ گوڑا اگر زن مون جتا سکو جتا ہوگا پسے اگر آہا گوڑا لاش تکیری بڑی بنی مٹے دا 70 سال کرے نوشکی اسی اسپتال سے نکتا ہو اسی اسپتال سے میر گل خان نصیر نا وقت نا سردار عطا اللہ خان نا وقت نا مریض اگر داخل کریتا مریض نے ہم ساختو چھتے یارے داکر مرازن کا اوچ یا دا چھت بدے کنتم ہوئی اسپتال نا دا لگتی اسی کالج اسی کرے میر گل خان نصیر نا سردار عطا اللہ خان نا وقت نا طالب علم شیف کتاب اوری رکھوڑ سے چھتی اوری رکھ دا سے کرے نگا چھت پجے کموئی کالج نا او کرے دا کرے ننا عوامی نمائندگا تا ترجیحات آتی فس پورے بلوچستان پیشن نن کرے مالداری اٹھتے کرے نن ایک ہمیش کرے سپلائی کرے ننا مالدارا اینو ننا مالداری کتان ختم مسلگان ازی کا سوچیں گٹے ننا زمینداری کتان ختم مسلگان ازی کا سوچیں گٹے ننا آس پاس کرے یونین کونسلات کرے علاقہ کی کرے اندالت کرے ننا زمینداری نا ننا کرے نوشکین شہر نا انفراسٹرکچر نبارٹ کا سوچیں گا چاہیے بس تین تو کرے انہا مہربانت موسی چار گروپ تو رہے نو انہا ہر مسلم کر چاہیں گا اقتداء خنس پانی گا جو 20 کروڑ روپی کے خرچ کے الیکشن آتے ہیں 20 کروڑ روپی خدا نے پھیلے اگر سی بندہ بس کرے کہائے گا تنا ملک ہے 20 گونی خلال دسی تک مگر دا خاطر دسی تک چاہوں کو چرڑا کو لیتا دا خاطر دسی تک دا دوسر گونی مرنا وہ منہ خاطر خرچ کرنے جو کہ دا ارارہ مرے یہ نو الیکشن وا 20 کروڑ خرچ کر وا ارارہ بشیرہ نما نسل تجرے غلام تک سکیں سکا گا اور تین تو گروپ تو رہنو کہ جناب ہر مشکل ایسی گروپ پہ پارا ہمت کرو حق شکو